السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. بينفوني نوتر شين اوبورتونيتي بور يوسير. من اجل دعمنا المرجو الضغط على زر اعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا ان شاء الله. ان شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو سيزيام اني دو بريمير من كتاب ميز ابرونتيساج اون فرونسي. اذا هذا الدرس غادي يكون ديال ديكريغ اون بيرسون ان اوبجي او إذا كما تشوفوا هذا هو الدرس ديالنا. عندنا ديكري اون بيرسون، نحاولوا نوصفوا واحد الشخص ولا ان اوبجي ولا واحد الشيء ولا اون سيتياسيون ولا واحد الحاله. اذا افون ليكوت، بحيث غادي يكون عندنا ان شاء الله واحد لو ديالوغ اللي غادي نحاولوا نقراوه، غادي نحاولوا نكتبوه ان شاء الله، وغادي نحاولوا نقراوه ونجاوبوا على لي كيسيون ديالو. ولكن قبل كاك افون ليكوت جو اوبسيرف اي جو ديكوفر، غنحاولوا نشوفوا هذه الصوره هذه ولا هذه ليلوستراسيون ولا هذه ليماج. اذا اوبسيرف بيان ليماج بوي ريبون او كيسيون سويفونت. السؤال الاول، كو فواتو سور سيت ايماج، شنو تشوفوا في هاد ليماج هادو؟ اذا عندنا واحد، عندنا ان نوم اللي تما واقف، ممكن يكون ان بروفيسور، وعندنا دي زيليف تما اون كلاس. اذا شنو ممكن نكتبوا؟ اذا ممكن نكتبوا جو فوا دي زيليف دون اون كلاس افيك ان ادولت ولا ان بروفيسور. اذا ممكن تكتبوا افيك ان ادولت ولا ان بروفيسور. بالنسبه للسؤال الثاني، ديكري فيزيكمون لادولت، نحاولوا نوصفوا فيزيكمون هاد لادولت هذاك. اذا نحاولوا نوصفوا لي كولور ديال لي شوفو ديالو، لي زابي اللباس ديالو، لا بوزيسيون، كيفاش هو داير، واش جالس ولا واقف ولا شنو تيدير. اذا سي ان غران مسيو افيك دي شوفو شاتان، يل بورت اون شوميز مارون اي ان بونطالون بلو، اي لي دوبو اون تران ديكسبليكي كيلك شوز. اذا قلنا واقف تيدير ولا تيشرح شي حاجه. السؤال الثالث، كو فواتو سور لي زافيش بلاسي ديغيغ لوي، شنو تتشوفو في لي زافيش لي وراه في داك لو طابلو؟ إذا عندنا كيما تتشوفو عندنا دي بوبيل، بوبيل عندنا بوبيل كارتون كانيت. إذا وعندنا واحد دو كارسون، واحد هاز واحد ساك اون بلاستيك واحد ساك اون بابي. إذا ولا اون تيسيو. إذا نحاولو نكتبو سور لا بخوميييغ افيش اون فوا اون غروند بوبيل دو تخي اون بوتوي un carton et une canette. Sur la deuxième, deux enfants. L'un porte un sac noir en plastique et l'autre un sac bleu en tissu. Et bien, d'abord, inchallah, غادي نحاولوا نكتبوا لكم le dialogue هنايا وغادي نحاولوا نقراوه وغادي نحاولوا نجاوبوا على les questions اللي غادي يجيو من بعد هذا le dialogue. انتم في الكلاس ان شاء الله غادي تحاولوا تسمعوا هذا le dialogue هذا وان شاء الله غادي تجاوبوا على les questions. اذا بالنسبه لهذا لو ديالوغ كما تشوفوا هو هذا. Des apprenants reçoivent un écologiste dans leur classe et leur expose les avantages de la protection de l'environnement et les inconvénients de la pollution. Et dans had les apprenants ou les متعلمين غادي يجي لعندهم واحد ليكولوجيست كما تشوفوا في الصوره هذاك. ايكولوجيست يعني واحد اللي مختص في البيئه. اذا يجي عندهم القسم ديالهم غادي يحاول يشرح لهم لي زافونتاج، شنو هما لي زافونتاج ديال حمايه البيئه ولي زانكونفينيون وشنو هما المخاطر ديال التلوث. اذا نقراو هذا لو ديالوغ. ابرونون ان، Vous êtes écologiste, êtes-vous satisfait de votre métier? Écologiste. Bien sûr, c'est un métier passionnant qui me permet de militer pour la préservation de l'environnement et le respect de la nature. Apprenons 2. Que pensez-vous de la nouvelle poubelle Tri? Écologiste. Cette poubelle est beaucoup plus pratique que l'ancienne. C'est la meilleure solution pour préserver l'environnement. Le défaut de l'ancienne, c'est de ne pas pouvoir faire le tri des ordures. Apprenons 3. Et pourquoi a-t-on remplacé les sacs en plastique par ceux en tissu ou en papier? L'écologiste. Les sacs en papier ont la qualité d'être biodégradables. Ils ne présentent aucun danger pour la nature ou les animaux, contrairement à ceux en plastique. Apprenons 4. Vous êtes une personne très importante. Merci, monsieur, pour ces éclaircissements. L'écologiste. Merci à vous. Vous êtes les enfants responsables. Vous êtes des enfants responsables et vous serez de bons citoyens. Et donc, comme je vous ai dit, l'écologiste, je vais vous dire que vous avez un mot. Le dernier mot, c'est l'écologiste. درتهاش نسيتها، ما درتهاش بلون مغاير. اذا راه اخر واحد غادي يهضر هو ليكولوجيست هنايا في هذا الديالوغ هذا. اذا كما شفتوا ليكولوجيست مع لي زابرونون و تيسولوه هو تيجاوبهم. اذا نمشيو للسؤال 4 ابخي ليكوت من بعد ما سمعنا لو ديالوغ. قالك او سون سي بيرسون، اذا فين كاينين؟ اذا توت سي بيرسون سو تروف دون اون كلاس. السؤال 5،
Quel est le métier de cet adulte? Et d'un le mihna dialo? Et d'un, c'est un écologiste. Sual, stia, que signifie le mot écologiste? Et d'un, chnou le mihna dialo? Et d'un, un écologiste est un défenseur de la nature et de l'environnement. Ou alati, il défend à l'albéa ou à la tabéa. Et un éthique, on m'chtasse l'albéa. بالنسبة للسؤال سبعة، quelle est la question posée par le deuxième élève؟ إذا شنو هو السؤال اللي طرح deuxième élève؟ La question de deuxième apprenant، que pensez-vous de la nouvelle poubelle tri؟ بالنسبة للسؤال ثمانية، que répond l'écologiste؟ باش جاوبو، قال ليه، cette poubelle est plus pratique que l'ancienne، c'est la meilleure solution pour préserver l'environnement. Le défaut de l'ancienne poubelle، c'est qu'elle ne peut pas faire le tri des ordures. بالنسبة للسؤال تسعود، قال comment des tri décrit-il la nouvelle poubelle? Eden, il la décrit comme étant plus pratique que l'ancienne. Comment le quatrième élève qualifie-t-il l'écologiste? Eden, il le qualifie de personne importante. Comment l'écologiste qualifie-t-il les enfants? Eden, il les qualifie d'enfants responsable et de bon citoyen. Et dans هذو هما لي كيسيون اللي كانوا عندنا في هذا بعد ما قرينا هذا لو ديالوغ نتمنى حتى نتوما تكونوا جاوبتوا عليهم مزيان. اذا ندوزو دابا لابري لو كوت نشوفو جيكسبلوات جيك اوبسيرف لي زيلوستراسيون اي ديكري لي زوبجي سي دوسو يوتيليز دي كونيسونس بور كومباري لي كاليتي اي لي ديفو دي بوبيل اي دي ساك اوبسيرف انسويت لي سيتوياسيون ديكري سو كو تو فوا اي كومبار لي زيد توا دي زيكسبريسيون دو لا بواط à outils pour comparer les qualités et les défauts. Et donc, on va essayer de voir ce qu'il y a avec les images. Et donc, on a cette boîte à outils. On va essayer de voir ce qu'il y a. Et donc, pour décrire quelque chose ou quelqu'un, on va essayer permet à l'interlocuteur de se faire une image précise d'un objet, d'une situation ou d'une personne. Il faut donc le situer dans son environnement, préciser ce que l'on voit, les formes, les couleurs, les odeurs. Et dans le lexique pour décrire une personne comme le jeune, âgé, raidé, beau, belle, charmant, grand, petit, brun. Et dans le lexique pour décrire les objets comme le pratique, intéressant, économique, etc. Ou certaines expressions permettant de comparer un objet comme le c'est mieux que, c'est la meilleure, le meilleur, c'est plus ou là, au moins, c'est le pire. إذن هادو بعض الحوايج اللي ممكن يعاونونا باش نحاولو نديرو هاد جيكسبلوات. إذن انا حاولت نكتب لكم هنايا. إذن بالنسبة شنو تنشوفو الفوق، اون فوا اون بوبيل تري اي اون بوبيل اوردينير، اون دوسو سو تروف ان ساك دو بلاستيك اي ان ساك اون تيسو، ان ساك دو بلاستيك ولا ان ساك اون بلاستيك. إذن ان ساك اون بلاستيك et un sac en tissu ou en carton. بالنسبة للإلستراسيون اللي من بعد شنو تيبان لينا؟ واحد تيلوح الزبل وواحد تيجمع الزبل. إذن الإلستراسيون en dessous nous montre une personne qui jette son déchet par terre et une autre qui le ramasse pour le mettre à la poubelle. بالنسبة la première personne شنو غادي نقولوا عليه؟ La première personne est irresponsable, هذاك اللي تيلوح لي ديشي. إذن هذاك c'est une personne irresponsable. إذن personne irresponsable. Ou تاني la seconde est bien éduquée, هذاك اللي تيجمع داك لي ديشي. إذن هذاك est bien éduquée, elle fait attention à l'environnement. إذن تيدير attention à l'environnement, c'est une bonne citoyenne. إذن هذاك مواطن صالح. بالنسبة دابا ندوزو لي زاكتيفيتي. اكتيفيتي نيميرو 1 قالك افيك طون امي ولا افيك طون ولا طون فوازان دو طابل ايماجين اون سيتياسيون بوزيتيف او نيجاتيف بور لا بروتيكسيون دو لونفيرونمون ديكري لا ان اوتر كاماراد اون دونون لو بلو دو ديتاي بوسيبل ليو بيرسون. اذا غتحاولو فهاد لاكتيفيتي الاولانية تحاولو تختارو واحد لا سيتوياسيون اما بوزيتيف ولا نيجاتيف. كما شفنا في هاد لا سيتوياسيون هادي ديال واحد تيلوح لي ديشي وواحد تيجمع لي ديشي. اذا عندنا سيتوياسيون نيجاتيف بروميير سيتوياسيون نيجاتيف والثانيه بوزيتيف. اذا نتوما تحاولوا تختاروا شي سيتوياسيون تحاولوا توصفوها او تحاولوا تشوفوا شنو كاين وتحاولوا تعاونوا بهاد ما بواطا اوتي. بالنسبه لاكتيفيتي نيميرو 2 قالك باس او طابلو اي ديكري طون ولا تا فوازان دو طابل ديسكريبسيون فيزيك كولور. اذا غادي تحاول لا طلع لو طابلو غادي تحاول توصف هذاك الفوازن ديالك في لا طابل
غادي تحاول دير ليه ديسكريبسيون، تحاول توصفو فيزيكمون، يعني كي داير فيزيكمون، ديسكريبسيون فيزيك، اذا نتهضر كولور دي شوفو، كوب، طاي، وتحاول تعطي ديسكريبسيون فيستيمونتير، يعني الحوايج شنو لابس، اي مورال، يعني تحاول تشوف لي الكاركتير ديالو كي داير، ainsi que les objets sur sa table. وعاوتاني تحاول توصف داك لي زوبجي اللي محطوطين على لا طابل ديالو. اذا بالنسبه لهاد لي زاكتيفيتي جوج غادي ديرهم نتوما اون كلاس. اذا هذا هو الدرس ديالنا، نتمنى تكونوا فهمتوه، نتمنى لكم التوفيق، شكرا لكم، شكرا لكل المتابعين الاوفياء، لا تبخلوا علينا متابع قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد اللي عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من دروس نقدمه في قناه معالي الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو لينك ديالها في لابوا ديسكريبسيون، ولا ممكن تخليوا لنا غير كومنتار. إلى هنا أستودعكم الله، وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.